گیشیں تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، اے ویل چوں پیش اتکا؟ جی، مرچی صبح بیلا ضلع کیچ ءِ پاک ایران سیمسری دمگ، سب ڈویژن مند ءِ یو بی ایل ءِ سورو مند برانچ ءَ مرچی سلاہ بندیں مردماں تپنگ ءِ زور ءَ پلیتا و بینک ءِ عملہ ءِ توکا یرغمال بنائینتا و بینک ءِ تہا موجودیں 11 لکھ و 13 ہزار کلدار اے گوں وتا برتگ گوں۔ پولیس بنشون ہمے گپ ءَ گوشگا انت کہ اے سلاہ بندیں مردماں یک ویل ءَ چہ پد وھدے کہ حال رستا گڑا ایشی ءَ چہ پد پولیس و ایف سی ءِ کارندہ اتکگاں، پٹ ءُ پول اے کنگاں، پٹ ءُ پول برجاہ انت۔ و مردمانی ہمے گوشگ انت کہ اے سلاہ بندیں مردماں دگہ بینک ءِ دپ ءَ اوشتوکیں یک کارندہ یے آئی ءَ تپنگ پلیتا گوں وتا برتگ گوں۔ و اے زانگ بیت انت کہ ادا مند ءَ 2023 ءِ سال ءَ اگست ءِ ماہ ءَ ہم یک ایم سی بی نامیں بینک ءَ را آئی ءَ ہم پلیتا و پدا وھدے کہ پولیس ءَ پٹ ءُ پول کتگ ءَ کہ پولیس ءَ ہمے گپ ءَ را گوشتگ ءَ دومی ماہ ءَ ہما بینک ءِ سیکورٹی گارڈ کہ استیں آ اے واقعہ ءِ توکا ہوار بوتا۔ بلے اے ردا کہ مرچیگیں کہ واقعہ بوتا مند ءَ کہ یو بی ایل ءِ بینک پلگ بوتا کہ 11 لکھ و 13 ہزار کلدار برگ بوتا، تنی وھدی پٹ ءُ پول برجاہ انت، تنی وھدی ہچ زانگ نہ بیت کہ چونیں مردم بوتگاں۔ اے یک پرپٹے ءَ سوار بوتگاں، سے کس بوتگاں و اے ویل ءَ چہ پد شتگاں۔ جی۔ جی، منتوار آں ماجد صمد۔